أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير. وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير. والآن نود أن نقدم إلى الحفل الكريم فضيلة الشيخ عبد الرحمن بن علي العسكر حفظه الله، الداعية والمستشار بوزارة الشؤون الإسلامية بالرياض. وقبل أن نستمع إلى خطابه الغالي، نرجو من فضيلة الشيخ أصغر لي إمام مهدي السلفي أن يقدم إلى فضيلته هدية تذكارية من قبل جمعية أهل الحديث المركزية لعموم الحن. शेख मौसूफ की तरफ उनकी खिदमत में जनाब शेख असगर अली इमाम महदी सलफ़ी और बरतानिया से तशरीफ़ लाने वाले हमारे मुअक्कर मेहमान फ़ज़ीलतुल शेख अब्दुल हादी अल उमरी अल मदनी, मजलिस के सदर जनाब अतीक़ुर रहमान तैयबी साहब मोमेंटो पेश कर रहे हैं। अब जनाब शेख से हम शेख अब्दुल रहमान इब्न अली अल अस्कर हफ़िज़हुल्लाह से उनका कीमती खिताब समाअत फरमाएंगे। السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولي الصالحين، وأشهد أن محمدًا عبده ورسوله وصفيه وخليله، صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليمًا كثيرًا إلى يوم الدين. أما بعد، فإن أعظم نعمة أنعم الله عز وجل بها على عباده أن هداهم لهذا الدين العظيم، دين الإسلام، الذي جمع هذه القلوب المتباعدة بأوطانها في قلب رجل واحد، حتى وإن اختلفت لغاتهم، حتى وإن اختلفت بلدانهم، إلا أن دين الإسلام يجمعهم في قالب واحد وفي دين واحد وعلى قلب رجل واحد. هذه الزيارة إلى هذه البلاد المباركة الهند هي أول زيارة لي لهذه البلاد، وقد كنت أسمع عن الهند في كتب التاريخ وأقرأ عنها في تاريخ المسلمين وكيف دخل الإسلام لهذه البلاد، وكنا نقرأ أن هذه البلاد أخرجت علماء أفذاذ نشروا العلم ووجهوا الناس، حتى صارت الهند مكاناً لطلاب العلم يفدون إليها من سائر بقاع الدنيا. وما ذلك إلا لأننا نسمع عن أهل الهند وعن علمائها ما يتميزون به على غيرهم. بل إني أقول لكم أنني لم أسمع أو أجد أحداً من علمائنا الذين أدركناهم يثني على علماء أهل بلد كما سمعناهم يثنون على علماء الهند، ويكادون يجمعون على ذلك، لأنهم وصفوهم بصفات لم نرها، فقالوا إن من أهم ما يميز أهل الهند حرصهم على العلم الشرعي، ومن أهم ما يميز أهل الهند حرصهم على التمسك بالسنة وبأفعال النبي صلى الله عليه وسلم، حرصهم على الاجتماع، حرصهم على وحدة الكلمة.
فتعاملت مع أهل الهند إذا قدموا إلى الحج، فوجدت أن التعامل معهم من أحسن ما يتعامل معهم من الحجاج، على اختلاف دولهم وفرقهم ولغاتهم وأجناسهم. أفضل من نتعامل معه هم أهل الهند في لطافة أخلاقهم واستماعهم للموعظة واستجابتهم للنصيحة. فلما زرت الهند اليوم وافق الخبر الخبر، ووافق ما سمعته بالأمس ما رأيته اليوم، ووافق المعاين المخبر عنه. فهنيئا لكم يا أهل الهند قاطبة بما تمتازون به من صفات، وجدير بنا جميعا أن نحقق هذا الأمر، وهو الذي جمعنا جميعا، وهو الإسلام في كل تعاملاتنا. الإسلام أيها الإخوة يجمع ولا يفرق. الإسلام أيها الإخوة يؤالف بين القلوب ولا يفرق بينها. الإسلام أيها الإخوة نختلف فيه، لكن اختلافنا لا يقلب ذلك إلى تباغض فيما بيننا. قد يختلف الأخ مع أخيه، قد يختلف الجار مع جاره، قد يختلف العالم مع العالم، قد يختلف طالب العلم مع شيخه، لكن كل ذلك الاختلاف لا يؤدي إلى خلاف في القلوب، ولا يؤدي إلى خلاف في الأنفس. هدفنا واحد، وهو الاجتماع على كلمة سواء، هي شهادة أن لا إله إلا الله وأن محمد رسول الله. هدفنا جميعا هو تحقيق هذا الدين على وجهه الصحيح، ولا يمكن أن يتحقق الدين على وجهه الصحيح إلا إذا سرنا على ما كان عليه النبي صلى الله عليه وسلم وصحابته الكرام والسلف الصالح رحمهم الله ورضي عنهم. أيها الإخوة الكرام، سعادتي لا توصف حينما ألتقي بهذا العدد الهائل من المسلمين في مكان واحد في بلد واحد. أسأل الله عز وجل كما جمعنا في هذا المكان أن يجمعنا في دار كرامته في مقعد صدق عند مليك مقتدر. وأشكر لكم استماعكم، وأشكر لكم حسن ضيافتكم، وأشكر لكم كل ما فعلتموه وكل ما وددتم أن تفعلوه، فكرمكم قد وصلنا هناك، فكيف ونحن بين أيديكم. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. शेख के ख़िताब का तर्जुमा करने के लिए मैं गुजारिश करूँगा जनाब मौलाना मोतीउल्लाह हक़ीक़ुल्लाह से कि इख्तिसार के साथ शेख के पैगाम का तर्जुमा करके पेश करें। का सर फ़ख्र से ऊंचा हो सकता है। आपने बताया कि मैंने वहाँ ममलकत सऊदी अरब में हज और उम्रा और दीगर मौक़े पर बहुत सारे हुनूद सलफ़ी इख़वान व अहबाब के साथ बहुत सारा मामला किया और उनको बेहतर पाया। लेकिन जब आज मैंने हिंदुस्तान की ज़ियारत की तो उसकी मज़ीद तस्दीक़ हो गई, और जो कुछ सुना और जाना था उसके अंदर मज़ीद इजाफ़ा हुआ। और आपने ये बताया कि इस्लाम जो हमारी इज्तिमाइयत की असल बुनियाद है और उसी की अहमियत है। इख्तिलाफ़ हो सकते हैं, एक भाई का दूसरे भाई, एक पड़ोसी का दूसरे पड़ोसी, एक आलिम का दूसरे आलिम से इख्तिलाफ़ हो सकता है, लेकिन ये इख्तिलाफ़ और क़लबी मुखालफत का सबब न बनने पाए। और हमारा असल काम दीन की दावत और उस पर अमल है, और ये अमल मनहज सहाबा के मुताबिक होना चाहिए। फिर आपने ज़िम्मेदारों का शुक्रिया अदा किया और उनके हुस्न ज़ियाफ़त पर, और जो कुछ उनके साथ बेहतर सलूक हुआ है ज़िम्मेदारों की तरफ से, उस पर शुक्रिया अदा किया, सबका शुक्रिया अदा किया और अपनी बात ख़त्म की।